سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشانالي بيتسل ببزل خمو سلامكم بزح ترفي بلالي كبرات حواتي انقعدوا ما ناو شانالي بالسلام مزاهم نلوم ما عنتي حزلكم زمزاهو فيديو كعا كم تلمود على تاو الشرفي بنا إثيوبيا نقد بانكي إلنا بنا إثيوبيا بلاك ماركت ويكعا بزالي معراقا كومون بكفتن يامت أنزل شرفانا يقل بانكتات إنما نزل حذيرنا نرينا اسكع فيديو في الزامة نختكتاتلو بأخورتي عدم نشانالي حدش تزهونكم سبسكرايب نبرازهونكم كعال لايك شير ناقوركم نختبراتاتو عنوان بتحتنا يلاو كبرات حواتي لايك شير نتقور لي كابلبين نامسدونك إياه دقع بيتواي بمجمرة أنريو لما عندي ميازة كرتا جنبوت حدا ويكعا مي عسرتا كمني أمريكا دولار يورو سويس فرانك كندا دولار أستراليا دولار تشاينا يوان إنجليز باوند سترلينج كويت يونايتد عرب إمارات درهم سعودي عرب ريال عمان ريال جوردان دينار بحرين دينار تركي جبسي يمن وزت زبالك الرئيلة نيزين زرزر حجرات زي أني مثلا مالتيو بمجمرة أنريو ناي أمريكا دولار حد ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 224 قرش الندوي 00 سنتيمن كشرف كلو 100 ناي أمريكا دولار عسل تخلتش حنا 400 يمزلو دولار بناي زحي بانكي 230 حدين قرش الندوي 04 سنتيمن كشرف كلو 100 دولار عسل 3 شحن حد 204 يمزلو دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالة 259 قرش الندوي 10 سنتيمن كشرت كلو 100 دولار 15 شحن 920 يمزقلو بزقلي معداقا أسعبنا نريو يورو بنا إثيوبيا نقد بانكي 229 قرش ندوي 00 سنتيمن كشرف كلو 100 يورو 10 شحن 900 يمزقلو يورو بناي جلوبال بانكي 249 قرشن 9 سنتيمن كشرف كلو 100 يورو 10 شحن 909 قرشن بتشا يمزقلو مالتيو يورو بزقلي معداقا ويكعا ببلاك ماركت 280 قرشن ندوي 29 سنتيمن كشرف كلو 100 يورو 10 شحن 29 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ناي سويزرلاند فرانك حد ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 236 قرش ندوي 04 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 10 شحن 604 يمزلو مالتيو ناي سويس فرانك بناي وقاقم بانكي 261 قرش ندوي 15 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 16 شحن 115 قرش يمزلو مالتيو سويسرلاند فرانك بناي وقاقم بانكي 293 قرش ندبي 64 سنتيمن كشرف كلو 100 ناي سويسرلاند فرانك 19 شحن 364 قرش يمزقلو مالتشو قصيلنا نريو ناي كندا دولار حد ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 86 قرش ندبي 07 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 8 شحن 607 يخون له مالتيو كندا دولار بناي وقاقم بانكي 95 قرش ندوي 65 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 9565 يمزقلو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالة 115 قرش ندوي 13 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 11513 قرش يمزقلو مالتيو قصيلنا نريو ناي أستراليا دولار حد ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 78 قرش ندوي 15 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 7815 قرش يخون له مالتيو أستراليا دولار بناي وقاقم بانكي 84 قرش ندوي 15 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 8415 قرش يمزقلو مالتيو أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالة 202 قرش ندوي 21 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 321 قرش يخون له مالتيو قصيلنا نريو ناي تشاينا يوان
ሓደ ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 16 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 1675 ቅርሽን ይመጸሎ። ቻይና ዩሃን ብናይ እናት ባንኪ 18 ቅርሽን 14 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 1800 14 ቅርሽን ብቻ ይመጸሎ ማለት እዩ። ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 22 ቅርሽን 00 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 22 ሽሕ ብቻ ይመጸሎ ማለት እዩ። ብምቕጻል ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ሓደ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 152 ቅርሽን ነጥቢ 76 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 15276 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 17 ይቅርታ 195 ቅርሽን ነጥቢ 12 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 17512 ቅርሽን ይኸውነሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 212 ቅርሽን ነጥቢ 60 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 21260 ይኸውነሎ ማለት እዩ። እስካብ ሕዚ ክንሪኦ ዝፀንሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ናይ ዓረብ ሃገራት ይክኸውን። ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑ ክብራት ኣሕዋተይ ማለት እዩ። ካብ ናይ ዓረብ ሃገር ኣዲምና ንሪኦ እታ ብዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ እትርከብ ብኽባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር ሓደ ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 33 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ ይቅርታ ሶሪ ክብራት ኣሕዋተይ ናብ ናይ ስዑድያ ኸይደ ነይራ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 519 ቅርሽን ነጥቢ 80 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 51980 ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ሓደ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 33 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 33,75 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ብምቕጻል ንሪኦ ብናይ ግሎባል ባንኪ ክኸውን ናይ ግሎባል ባንኪ 36 ቅርሽን 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 36,35 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 43 ቅርሽን 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 43,35 ቅርሽን ይኸውነሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ብምቕጻል እንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ሓደ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 33 ቅርሽን ነጥቢ 00 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 33 ሽሕ ብቻ ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኣምሃራ ባንኪ 35 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 35,10 ይመጸሎ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 42 ቅርሽን ነጥቢ 51 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 42,51 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ብምቕጻል ንሪኦ ናይ ኦማን ሪያል ሓደ ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 413 ቅርሽን ነጥቢ 70 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 41,370 ይመጸሎ ማለት እዩ። ብምቕጻል እንሪኦ ናይ ጆርዳን ዲናር ሓደ ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 224 ቅርሽን ነጥቢ 72 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 22,472 ቅርሽን ብቻ ይመጸሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ቀፂልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ሓደ ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 422 ቅርሽን ነጥቢ 15 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 42,215 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ብምቕጻል እንሪኦ ናይ ቱርኪ ሊሬ ሓደ ናይ ቱርኪ ሊሬ ብናይ ኢትዮጵያ ንግዲ
بنا إثيوبيا بلاك ماركت 4.12 سنتيمن كشرف كلو 100 ناي ترك ليري 412 قرشن يمزلو أزيرنا نريو ناي جبسي إيجيبتيشن باوند حد ناي جبسي إيجيبتيشن باوند 3.15 سنتيمن كشرف كلو 100 ناي جبس باوند 315 قرشن يمزلو مالتيو كبرات حواتي قنبت حدا بناي انكو بزحكم انكو عن الديتا مارام بسلامة بزحكم تخاتلتي كرستنا سهونكو مالتي كبرات حواتي انقدي لو ما عند شرفي او يوم ناي سناتي موساه ناي سناتي مؤناس ينهسهم نزي حدش نقري لين مالتي دقا عبيت وي نسهم كيك ندي تحول لهم نزول لومو حساب رئيسه ما كومنت تصحف لي كمتي كل كسي زول بتخكل كيو سكن كيك النسكن تخكلني حاوريتا تزحولكنا أكومنت صحيفكن نتزيف الاسم نسخاتكم حسب تخفافلو مالتيو نيلو معن تفيديزي أتمثل نيرا اسكع فيديو في الزامن نستخاتات لكم لي كابل بنا مسكنكو بدعم يسفتوكم زخوركم سنايو باي باي.